نویس گندگا نئے کہ شما آئی ءَ چہ اثر بزورے یا کہ شمے دل بلوٹی ہم کہ من ہم آزمانک نوشتہ بہ چو نز اتکگے نیت۔ جی۔ چو نہ اولی من وتی ماحول ءِ گپ ءَ اتوں۔ جی۔ تو اگو ماحول پش کپان ءُ ما دیما روان ہم۔ و پدا سیاسی ڈولا کہ ما انوالومنٹ کم میں شروع بوتا، آ ہم مئے سیاست ءِ سرا اثر بوتا مئے۔ زمانگی گندان ءَ پیدا کہ بازیں شمے تجربہ بوتگاں، بازیں واقعہ۔ اور دومی ایش انت کہ منا آیانی نام بلوچی ءَ دوست نہ بوتگاں۔ بلے۔ پرچا کہ زندال جی، جی۔ آ کہ استن دیما رو، ہر کسی منی جندے ذاتی خیال ہیں۔ بالکل۔ کہ جدید کہ بو، آ جدید ہیں۔ ما مروچی نشتگیں گوں واجہ نعمت اللہ گچکی صاحب ءَ۔ واجہ نعمت اللہ گچکی صاحب ءَ پجار ضرورت نہ ایں۔ کسے ءَ کہ بلوچی لبزانک ونتا، کسے ءَ کہ بلوچی فکشن ونتا، آ واجہ ءَ زان۔ بلوچی آزمانک ءِ بنداتی زمانگ ءَ بگر دانکہ انون ءَ واجہ سرکردیں ناماں ہوار ایں۔ ما تچک ءَ واجہ وتی سوالانی نیمگ ءَ کائیں۔ وش بہ۔ مئے اولی سوال اش انت کہ اے زمانگ ءَ کہ واجہ نعمت اللہ گچکی صاحب نوک نوک آزمانک نبشتہ کنگ ءَ ایں، اے سیاسی و سماجی حوالہ ءَ چونیں زمانگے؟ اے باز پدمندگیں زمانہ یا۔ جی۔ اے وقت کہ ما شتن کراچی ءَ، ما وتی ءَ گوشاں کہ ما چہ کوئٹہ کمیں 2 سال ونتگ ات و پدا ساری ءَ کہ من میٹرک چہ پنجگور ءَ کت، 2 سال پدا ما کراچی ءَ شتن۔ کراچی ءَ کہ شتن، ما دگہ مردم دیستن تو اودا دگہ وانوک دیستن، وتی کورس و کتاب و وتی مضمون ءَ چنا ابید۔ تو ما سرپد بوتن کہ ادا دگہ ادبی گپ و ترانے ہم ہست انت۔ جی۔ و آیانی چون نوک ات پہ ما و ما پہ مایاں نوک اتاں، اے زبان ءَ ما یک دومی ءَ چو اڑتاں، یک دومی ءَ ما گپ جاں، ما نزاناں کہ ما آ دگہ نبشتہ کنوک ہندوستانی اتاں کہ آ چہ ما باز دیما اتاں۔ تو ما چو پشتا اتاں۔ و مئے علاقہ ءَ انگو کہ مکران ءَ ما چہ اتکگ اتاں یا آ دگہ بلوچستان ءِ جہلتری علاقیاں، اودا زبان ءَ را اینکرگیں زانتکار نیست ات۔ جی۔ وانوکے ہم نیست ات، نوشتہ کنوکے ہم نیست ات، بلے ہو نوک نوکی ءَ اتکگ ءَ۔ کہ ما کہ کراچی ءَ اتکیں گڑا ما کم باز دگرا را دیست و ہشک کت و گڑا ما نوشتہ شروع کو۔ و اے کستیں پدمنتگیں علاقہ ٹائم ات۔ گڑا واجہ، اے زمانگ ءَ کہ شما آزمانک نوک نوک نوشتہ کنگ ءَ، شما وتی کش گورا چوشیں ہچ آزمانک نویس گندگ ءَ نئے کہ شما آئی ءَ چہ اثر بزورے یا کہ شمے دل بلوٹی ہم کہ من ہم آزمانک نوشتہ بکیں؟ گپ تو چو کہ شروع کو، من ترا گشک کمکے یک پوائنٹ یا من بار ہر وہد اے گپ ءَ جنی۔ جی۔ کہ ما وقتی کہ من پنجگور ءَ اتوں، من وتی میٹرک پاس نہ کرتگ ءَ، 8 ءَ رند کہ من چکا سرپدی اتاں۔ بلے۔ تو اودا ما کم و باز کر و گورا مئیگا کمکے چون لہتیں مئے سنگت وانندہ اودا اتکگ اتاں، کاربار ءِ سلسلہ ءَ لوگ چیزے مردم ءَ ہستہ۔ تو اشانی سببا ما سرپد اتاں کہ اے زبانے ہست و وانگ و زانگ بی۔ بلے۔ ہمے دورانا ما اے منی بنداتی چونکہ گپ ہم ایشان جناں، منی دلا کہ گوما ما یک سے چار مردم ما یک جاگہ بوتگاں وانگا ادا۔ بلے۔ وانگ ءِ حوالے ءَ۔ یکے صدیق آزاد بوتا کہ چہ تمپا اتکا گوتی گہار ءِ ہمراہی، آئی گہار ءِ واجہ ادا کہ است نوکری کتا۔ بلے۔ آئی بوتا، یکے بوتا عطا شاد۔ عطا شاد چہ کیچ ءَ آ ہم وتی گہار ءِ ہمراہی ءَ ہمدا گوں وتی فیملی ءَ ہمدا اتکا نشتا۔ یکے حکیم بلوچ صاحب بوتا۔ بلے۔ اے ما یک جاگہ بوتگاں و ما یک جاگہ سے ڈیک و دور کرتا و گپ و تران کرتا و ملاقات بوتا و دا کسانیں ما سہ چہ دگہ دگہ جاگہ اتکگاں، بلے ما عمرہ یک جاگہ بوتگاں، بیگہ ہم ڈیک وارتا وانگ ءِ وقتا ایشی اگا تو ما یک دومی ءِ وانوک ہوشا۔ تو ہمے دورانا یک چونی قضائے بگوشے یا چونیا کہ عبداللہ جان جمالدینی گوں وتی بلوچی زبان ءِ ہما نبشتہ کہ شروع کرتگ اتش، جی۔ آرا گون اتنت و پہ پجاروکیا و پیشدارگا و مخلوق ءَ را کموکے سکین دئیگا و مخلوق ءِ دل ءَ را ہمے نیمگا شنگ کنگ، گور کنگا۔ تو ایشی ءَ ادا اتکگ ات، ہمے مئے سنگت لتین اتاں، ہمے دا پٹرول پمپ ءَ نوکری ءِ حساب ءَ نشتگ اتاں۔ و محفل ات، گپ ات و تران ات و بلوچی ءَ گوں، زبان ءَ گوں، سیاست ءَ گوں ہست ات۔ تو اے عبداللہ جان کہ ادا اتک، گوشی واجہ ما ادا اتکگاں، آئی ءَ چے ءَ حال احوال کہ بو، ما سرپد بوتاں، آ و ہمایانی مہمان ءَ، بلے ما ہمودا شت و اتکاں۔ پرچا کہ مارا چو وش بو گوں ما ہم نندگ پاد آیگ، وانگ ءِ حوالہ ات۔ نوک نوک وانگ ءِ گپ ات۔ کتاب آرا گون ات بلوچی۔ ما ہمیشی ءَ را پیش داشت، مارا ما ایشرا دیست۔ پدا گوشی واجہ ما ادا اتکگاں، ما درگیجگایاں، لہتیں ما اشکتہ ادا چہ نبشتہ، شعر نبشتہ کنوکیں مردم ہا، آ یکے ءِ نام ءَ گپت، ہما ادا ہستیں، نام یات کہ تو آئے اور دگہ یک دگہ شما دیستا یا اشکتا کہ بلوچی تران کننت و زبان زانن۔ بلے۔ پدا اودا مئے میر محمود خان ات، آ کوہنیں مردمے ات، مستریں کماشے ات اودے۔ آئی ءِ بارہ ءَ گوشگ بوت کہ آ بلوچی شعر زانت و وانیت۔ تو ما اتکگوں، ما ہمے شعر ءِ ہمیشی ءِ شوہاز ءَ تو ادا اتکگوں۔ گڑا ما گوں ایشی ہمراہ بوتاں، ما دراہیں جاگہ ءَ ایشرا بو۔ و ما گوں گپ جا کتاب بو، آیانی گپ ات، دگہ گپ بو، آ انچو کر دیما اتاں، چم شتر اتاں کہ آیاں پیشتر زبان ءِ وانگ و نوشتہ شروع کتگ۔ ما پدا آیاں چہ گپ و تران گوش داشت، ما گڑا چون وش بوتن۔ مئے چاگرد و ہم تہنا ہمیش ات، من پنجگور ءَ کہ ما نشتگ اتاں، ما وت اتاں و ہمے ڈن ءِ سنگت کہ شروع اتکاں و چائی رند پدا رسالہ ہم آیگا ات کم بس۔ ما بزاں نوں چریشاں ما باز متاثر بوتاں۔ و ہمے ڈولا ما گڑا ہر اے تو گندے، ما ایشانی کہ نام گے، اے درہا ادب ءِ مزنیں ٹوہیں مروچی مزنیں نام۔ فنکاراں بلوچی ءِ۔ تو یک نیمگی واجہ عطا شاد ایں، یک نیمگی حکیم بلوچ ایں، یک نیمگی نعمت اللہ گچکی صاحب ایں۔ سکیں مضبوطیں گروپ بوتا۔ آ نیمگا کہ استیں، صدیق صاحب۔ خیال کو صدیق آزاد۔ جی ہو۔ تو آ شمئے نیمگے۔ جی تو آرا بے خیال مکن کہ آ تننگا نبشتہ کنگا۔ انگت نبشتہ کنگا واجہ۔ تننگا سیاست کنگا۔ جی واجہ۔ واجہ مئے دیمی جست اش کہ انو ما بلوچ ءِ ادبی یا سیاسی ماحول ءَ بچاریں۔ نوکیں نوکیں بحث اتکگاں، نوکیں نوکیں تران انگت ءَ بوگایاں۔ اے زمانگ ءَ کہ شما ءَ، چوش کہ شما ہمے کہ وتی کنٹمپوریریزانی نام گپتگاں، واجہ صدیق صاحب ایں، عطا شاد ایں، حکیم وفا ایں۔ اے زمانگ ءَ ادب ءِ توکا یا کہ بلوچ سماج ءِ توکا چونیں چونیں تران بوگایاں؟ ہما وقت ءَ یا نوں؟ ہما وقت ءَ کہ شما، اے زمانگ کہ شما درائیں مردم یک مئے ادب من ترا گو چو نز اتکگیں نیت۔ جی۔ چو نز کرتگیں نیت، کسانیں جاگہے ات، کسانیں ماحولے ات۔ جی۔ وانوکانی تعداد ہم کسان ات۔ باز اتن، کم اتن، مکران ءَ باز ات، لیکن ڈن و کش پہ نیست۔ جی ہو۔ تو پمیشا گپ و تران دگہ نیست، بس ہما وتی نزیک گورے وتی ماشین مطابق چند مردم اتاں۔ نوک خان کلات و خان کلات ءِ سیاست و پدا سرکار و پدا ہمے مارشل لانی آیگ و اش کم و بازے اے گپاں ہم سر بوتگ اتاں۔ جی۔ اودے گپاں جت۔ و ایشی ءَ چہ سیاسی ہما جزے کہ چودا بنا بوتگ ات، ہمیشی ءَ ما کمکے پوہ بوگ شروع کتگ ات۔ او زبان ءِ نبشتہ و وانگ ءَ ما وش بوتن و ما زانت و ما وش اتن، بلے دگہ مردماں کہ نزیک گورا مئے سنگت یا اسکول ءِ ماسٹر و اشوایاں کہ بو، آ ہم سک چیشاں وش اتنت و آیاں گوش دات و اے گپ، ایشانی سرا گپ تران بو۔ جی ہو۔ گیشتر و ہمیش اتاں اے گپ مئے۔ واجہ شمارا سما بوتا یا کہ شمارا انو اے گپ سر باور کنے کہ سماجی یا سیاسی بدلیانی وہدا قصہ نویس، چوش کہ شما ایش مئے ایریا ایں، قصہ نویس سرا ہم خاصیں بدلی یا کہ اثر کپی و اے زمانگا کہ شما آزمانک لکھگائے، نوک نوک لکھگائے، و انچو کہ شما گپا ئے کہ سماج توکا اکا دکا ہمے کہ سیاسی بدلیاں، سماجی بدلی بوگایاں۔ شمارا سما بوتا کہ ہمے بدلیاں چہ شما اثر زورگائے و شما کوشش کنگائے کہ یک شعوری یا لاشعوری رنگ شما آزمانک توکا ہمے اثر پیدا کن؟ نہ، آ و کسان کمکیں لیولے ءَ بوتا۔ جی۔ آ وقت ءَ من نبشتہ ہم شروع نہ کتگ کہ اے گپ تو کہ جست کو مگ جت۔ جی۔ تو آ وقت ءَ من نبشتہ جند ءَ را نہ زانتگ ات، ما وتی حقیقت ءَ۔ بلے ما اشکتگ کہ کنگ ءَ ایں، شعر و شاعری ہم کنگ ءَ ایں، ہاں۔ نبشتہ بوگ ءَ ایں۔ تو ما کتاب کہ دیست ما زان کہ نبشتہ ایں، بلے ما تننگی آ ڈولا پختہ نہ بوتگ اتاں، تنیگی ما انکا اثر نہ زرتگ ات کہ ما آئی ءِ بہرے ہما دورا بباں۔ جی۔ تو دیمترا کہ ما اتکاں، ما کوئٹہ کہ اتکاں، کوئٹہ کم و باز بلوچی وانگ و نوشتہ بوگ آیا۔ پدا بلے۔ ما ایشانا دیست، ما چرا ہم متاثر بوتاں، اودا مئے مردم باز ساری ءَ ہست اتاں۔ و پدا ما کہ چوانگو چٹت ادا اتنت و عطا شاد و دگہ بازیں سنگت انت و چہ مری بگٹیانی ءَ صورت خان مری و صدیق آزاد و اے درا کوئٹہ ءِ حوالے ءَ اتکنت و ادا بلوچی زبان ءِ چون بزاں وانگ و آئی ءِ شنگ کنگ و رسالہ و چن ءِ در کنگ، اے درائیں چیز شروع بوتگ اتاں۔ بلے۔ کمکے سرکار ءِ ریڈیو پاکستان ءَ کمک کرتگ ءَ، آ ہم بوگ ءَ اتاں۔ تو نوں چدا کہ ما اتاں، نوں مئے اولی، من وتی ماحول ءِ گپ ءَ اتوں۔ جی۔ تو اگو ماحول پش کپان ءَ ما دیما روان ہم کشت پہناد ءَ بوان ءَ کراچی ءَ کہ ما شتاں، ما اولی رندان ءَ وتی ہما ماحول ءَ ما چو ابکہ و پریشان و چہ قسمے ءَ عجب چو جنتاں۔ حیران اتاں کہ اے چونیں چیزے بوگ ءَ نوکی، ما ہمیشہ ہمے حیرانگی ءِ تہا وترا وت ایڈجسٹ کنگ ءَ گوں نوکیں چیزاں سرپد بوگ و وانگ و کتاب و ایشانی نیمگا دلگوش کو۔ گڑا نوں کہ ما کمے مئے قدم مہر بوتاں وانگ ءَ، جی۔ نوں گڑا مارا اینکہ جرات بو کہ نوں ما چہ وانگ ءَ بغیر بلوچی ءِ نیمگا دلگوش ہم بکناں۔ وتی وانگ ءَ مطلب وتی علم ءَ، جی۔ وتی پروفیشن ءِ علم ءَ۔ آئی ءَ رند نوں ہمدا کہ ما اے ہمے کش و چیل ءَ ما گڑا اے ہم شروع کو، ادا شروع بو۔ تو اولی رندانا ہمے دورانا ما کراچی ءَ ما بی ایس او جوڑ کو۔ جی۔ بی ایس او چیا کہ سیاسی یکے اثر ات، دومی ادا اسٹوڈنٹ آرگنائزیشن ادا سک باز اتنت و باز اسٹرانگ اتنت و ہر قوم ءَ ہست ات ادا۔ پنجابیانا ہست ات، مہاجرانا ہست ات، پٹھانانا ہست ات۔ تو ما نیست اتاں۔ ما گڑا ہمے ڈولا ما لوٹے کہ ما پہ وتا بی ایس او جوڑ کو، ہمے وجہ کو۔ جی۔ او وانگ و زانگ و پریشیا و ایشیا محفل ما سنگت ساڑیاں پہ لیاری ءَ شتاں۔ جی۔ چیزے وقت لیاری ءَ و لیاری ءَ رند پدا گوں مہاجراں مئے سنگتی چمبو گڑا گوں مایاں شتاں۔ پدا اردو ءِ ادب ءَ ما وانگ شروع کو، شروع ءَ۔ بلے۔ اردو ءَ۔ و ما ہمے وقتاں کہ ما ونت، باز ونت، ما وتی ما سک ونت اردو ءَ، بلے پدا کہ ما نبشتہ ہم شروع کو، چو کہ نہ دیما نیاتکاں یا دیما آکویں نیاتاں۔ یک وقتے ءَ ما کہ وتی بی ایس او ءِ یک آرگنے ہست ات، ما جوڑ کتگ ات، تو ما آئی ءِ مستر اتاں چونا۔ جی۔ پرچہ کہ آ دگہ پوسٹ دگہ واجہ بحث ہم دور نہ کو، ما ہمیشی ءَ را زرتگ ات۔ تو ما اود ہمے دوران ءَ یک افسانے ہمودا دیوانے ءِ تہا ونت۔ بلے۔ کہ آئی تہا مئے اودے ورنا، اودے سیاسی مئے مردم سروک بازیں گون اتکوں۔ تو ایشاں گوش داشت و پدا دگراں وتی شعر گوشتاں، دگراں وتی آدگہ گوشتاں۔ تو بزاں اولی رندا پبلک ءَ ما یک نبشتہ وتی دیما آرت۔ اے ہما دور ات کہ من کراچی ءَ دومی سال ءَ وتی میڈیکل ءَ وانگ ءَ اتوں۔ بلے۔ و اے پہ ما آرگنائزیشن ءِ بنیاد ءِ حوالے ءَ۔ ایشی ءَ نوں کہ ما وانگ شروع کو، گڑا دیم ءَ پدا آستہ آستہ ما رسالہ دیستاں۔ پدا یک الس ءِ نام ءَ یکے درات، یکے دگہ است ات ساری ءَ، یکے انگت نام ما، ہمے واجہ، بلوچی یا کہ چمے جی۔ آزات در کنگ ءَ ایشاں۔ تو گڑا ایشانی تہا ما نبشتہ کنگ ءِ جہد کو، دانگے دانگے مضمون ما نبشتہ کت ہمیشاں دا۔ بلے۔ دگہ سنگتانی ما ونتاں۔ گڑا پدا ما چارے باز آیگ ءَ ایں و مردم گیشتر بوتاں روچ پہ روچ ءَ۔ چہ ما مئے نیمگ ءَ مت مکران ءَ محدود اتاں۔ ایش کموکے وہ بوتاں۔ لیکن چد و گیشتر ایش مئے پراہ، پہنات گیش مس پراہ تر نہ بوتاں۔ جی۔ ہمے ملک ءَ را کہ گو کراچی ءَ، تو کراچی ءَ پدا اے مکران، مئے کلات و کوئٹہ ءَ، پدا ہمے نیمگا ادا نزیک و گورے کم و بازے مئے چونے گوشاں، اے ہمے نزیک ءِ مردمانی براہوئی ءَ گیش شروع بوتا۔ و پدا لہتے مردم پہ آدگہ ڈائلیکٹ ءِ مری بگٹیانی آ نیمگا شعر شاعری ءَ آیاں اے اثر زرتگ چہ انگریزانی ٹرانسلیٹڈ ادب ءَ۔ ترا معلوم ہے کہ انگریزاں باز کوہنیں چن ٹرانسلیٹ کرتگ شاعری، خاص طور ءَ بلوچی۔ و آیاں شنگ کرت۔ تو آ باز شنگ بوتگ ات، تو ہر کس وانگ ءَ ات، تو آیاں کہ ونتگ ات، آیاں ونت تو اے مئے مری بگٹی ءِ علاقہ ءِ مردم ساری تر ءَ اے بلوچی ءِ وانگ ءَ چہ پوہ بوتاں۔ وتی زبان ءَ آیانی ترجمہ انگریزاں کتگ اتاں۔ تو ما گوما آیانی ڈائلیکٹ تننگی وانگ نہ بو، و آیانی گپانی تہا ہم ڈائلیکٹ کموکی مارا آیاں جنجال بو۔ بلے ہمودا آ چہ ما ساری اتاں اے چیزا۔ بلے انگریز ءَ داتگ اتاں آیانا۔ مئے نیمگا انگریز ءَ کم یک کسانیں جہدے کرتگ ات، شروع آتکگ اتاں۔ بلے ادا آیانی سیاسی کار گیشتر بوتنت تو ادبی آیانی باز کم، انچو گندگ ات، باز کم ات۔ اودا گیشتر ات۔ پمیشا آ نوں آ وتی ڈائلیکٹ ءِ بارہ ءَ خاص طور ءَ کانشس بوتاں کہ مئے ڈائلیکٹ ءَ پشتا کپگا انت، پرچہ ما شما تعداد ءَ باز ہاں۔ آہانی تعداد کمتر ات۔ تو ہمدا گڑا ما چارے کہ ما نوں کر و گورا سک دور و نہ ایں، بلے ہستے گوش داراں۔ او سندھ ءِ کمیں علاقے ہم ہمے گپ ہست ات، بلوچی کہ بلوچ ہست ات۔ تو گڑا مزن بو، ہو، چدا دیم۔ واجہ اے زمانگ ءَ کہ شما یکشلا ادب لکھگا ئے، مطلب ما 70، 80 دانکہ 90 ءِ دہکا بیائیں۔ اے زمانگ ءَ ما گندیں کہ ترقی پسند ادب ءِ یا کہ سوشلسٹانی یک بلائیں اثرے ہستیں، چاگرد ءِ سرا، آس لٹریچر ءِ سرا۔ شمارا سما بوتا کہ شما اے ترقی پسند ادب شمئے سرا ہم اثر کنگا ایں؟ جی ہاں، ما بالکل کانشسلی ما انوالو بوتگاں۔ بالکل ما وتی گوں دل و جان ءَ کہ ہستیں ہمے چنے، ہمے سوشل آئیڈیازانی کہ ہستیں وانوک بوتگاں۔ کراچی ءَ مارا کم از کم و مئے دگہ سنگتاناں باز موقع رستا ہمے ادب ءِ نبشتہ کنگ ءِ، من ترا اردو ءِ کہ نام گے۔ تو اردو ءِ کہ ہما سری نبشتہ کنو، چونا ما اے آیانی کہ نبشتیاں گنداں کہ اردو ءِ اودا ہندوستان ءَ شروع بوتا، ما ہمے ونتگاں، ایشان ما دیستا، ما سک دور نیاں، ما سک پش نہ کپتگاں۔ ما اگہ وتی بلوچی ءِ کدی شروع بوتا اور تو اردو ءِ کدی شروع بوگا تو بگندے لہتیں منی خیال ءَ کہ نیم صدی ءَ بس کمتر سال ایں۔ آہاں شروع کتا، یہ فوراً رند مئے شروع بوتا۔ ایشی مطلب اش نہیں کہ ما چو سک پشم بوتگاں، بلے آ ہما کسانیں جاگہ یا محدود بوتگاں۔ آیانی کمیں مستر بوتا اور آیانی زبان ءَ را واجہ پہنادا گون بوتا، یک قومے مزنیں گون بوتا کہ آیاں یک قومی زبان ایشرا گوشگ شروع کتا۔ تو آ دیما اتکگاں۔ تو ہما دورانا ما، مئے بیسک مئے جندے رائٹرز، بلوچی رائٹرز بیسک شروع ءَ کہ استاں، آ درا سوشلسٹ ءَ متاثر بوتگاں۔ درست تقریباً۔ رندی و باز ہا دگر ہم، بلے گیشتر ہما نیمگ ءَ اسکول آف تھاٹ ءَ گا۔ واجہ ما اگہ جست بکنیں کہ سوشلزم یا کہ ترقی پسند ادب تھنا چیا دگہ لیکہ نہ بوتگ، نہ اے لیکہ جند وت انچو توانگر بوتگ کہ شما ایسر انچو سان زرتگ؟ اول و من گوشیں تئی گپ راستے کہ ما بوگا و بوتا، بلے آئی ءِ نویسوک کم بوتگاں۔ ما سر نہ بوتگاں۔ و مئے کہ سنگت دو چار ہژدہ ما دیستگاں، آیاں کہ ونتا، ہمے ونتا۔ تو ایشاں کہ ایشرا گوما پجاروکی کتا۔ تو آئی ءَ رند ما دگہ نیمگا و نچارتا۔ ہاں، و پدا سیاسی ڈولا کہ ما انوالومنٹ کم میں شروع بوتا، آ ہم مئے سیاست ءِ سرا اثر بوتا، مئے ہمے سیاست ءَ کہ نیشنل پارٹی و ہمیشی کر گورے گا۔ آیا لیڈراں، آ ہم ہمے پروگریسو تھاٹ ءِ مردم بوتگاں۔ تو گڑا پدا مارا آئی ءِ سرا یقیناً اثر بوتا اور دیمے نیمگا ما ہچ دلگوش نہ کرتا۔ جی۔ ہاں۔ واجہ ما 70، 80 یا دانکہ 90 زمانگے آزمانکا بچاریں، و انوگی آزمانک نویساں بیائیں، انوگی آزمانکا۔ شمارا اے زمانگے گوں انوگی آزمانک توکا کاسیں دگری یا کہ پرک چی گندگا بیت؟ شمئے خیالا کجام چیز مٹ بوتگاں، فارم حوالہ ءَ، زبان حوالہ ءَ، ٹریٹمنٹ حوالہ ءَ؟ یکے و گپ منی جند ءَ را کہ دوست بیت و منی جند وز نمایاں چو پچ و پراہ انت و گندگ بیت۔ جی۔ نمایان بیت، نمایان ہے۔ آ ایشی ءِ وسعت ہے، آئی پراہی ہے۔ اچھا۔ آئی ادب چہ دوران ءَ، چہ آ دوران ءَ تنیگہ سک پراہ بوتہ، آ دور ءِ زمانے ءِ حساب ءَ۔ بلے۔ اے منا مستر گندگ ءَ کہ آئی ءِ مزنی۔ دومی ایش انت کہ آئی وانوک ہمیشہ کہ پراہ بوتہ کہ آئی وانوک باز بوتہ۔ بلے۔ و ہمے ڈول آئی نبشتہ وانوک ہمیشہ بوتہ کہ آئی نبشتہ کنوک باز بوتگاں۔ ہاؤ۔ تو اے درساں کہ آئی سرا متاثر کرتہ، تو چہ اے دورا دیمترا یقیناً گیشتر اور شرتر بوان ءَ بوتہ شتہ۔ جی۔ و ما کہ ہمے چیز کہ اثر ادا کپتہ بلوچ ءَ، بلوچستان ءَ، آ و ہمے دیما ریان بوتہ گیشتر۔ آ دگہ ہم اتکگاں، ہاں۔ ملائی ہم اتکگاں، دگہ آ دگہ سیاست ءِ مردمانی آ دگرانی اتکگاں، سوچ و فکرانی گپ ہم، بلے اے مئے گیشتر چم بوتگاں۔ و دومی ادا اے دور، ہمے دور ءَ مئے بلوچ ءِ تہا نیشنلزم کہ استیں باز اسٹرانگ بوان بوتہ ادا اتکا۔ بلے۔ و انچو کہ آ لگتمال بوتہ و چیر ترتہ، ہمے ڈولا جب باہندے کہ کرتہ گڑا کوکار و برحال جان باز کرتہ۔ بلے۔ گیر و گار باز کرتہ، تو پمیشا اشی مارا ہمے سیاست ءِ آگہی ءَ مارا ادبی آگہی ہم ساتھ ساتھ داتا۔ سیاست ءِ آگہی ساری ترا مارا رستا۔ بلے۔ اے آیانی بادشاہی ءِ لٹ ءُ کٹ ءِ وجہ ءَ آیانی مارا چہ نہ منگ ءِ وجہ ءَ کہ شما بین ءِ، شما ما عجبیں قصہ بوتگاں، یک کسانیں گپے گوشیں ترا کہ ما کراچی ءَ اتاں، ما اودا بوتاں، گوشتے کہ جی، کیا ہے جی، بلوچی وہ ہے جو لوجر کھاتا ہے اور بلوچ، ہاں، وہ لوجر کھاتا ہے اور پتہ نہیں کیا کرتا ہے اور نہیں، مکرانی وہ، مکرانی گوشتگش، مکرانی اور کراچی ءَ وہ گوشتگ، ارے یہ مکرانی ہے سالا، یہ مکرانی۔ ہر کس ءَ گوشتہ بلوچ، گوشتے تم بلوچ ہے، دیکھو شکل دے دو، تم بلوچ ہے۔ بلوچ تو وہ ہے جو لوجر کھاتا ہے۔ ہاں۔ بلوچ وہ ہے جو سمندر میں پانی میں جا کے مچھلی پکڑتا ہے۔ تو مارا ایک فرق وہ تک دیر ہے، ادا کتابانی تھا نوشتہ بوتا ایشانی۔ اچھا۔ تو اے مردمانا میگانا، اچھا، وہ تورتا پمیشا کہ ما منی جندا یک جاگے گپتے وتی شما ہلاس مکن۔ جی، جی۔ ما یک جاگے شتاں انٹرویو گرگا، ہما وقتا کہ ما ہمودا اتاں، روزگار نیست ات، ما گو کہ مارا نوکری چنا، ریڈیو پاکستان ما یکے حال دا کہ اودا یکے است مانیٹرنگ، یعنی آ یک شعبہ آئی کہ آ ڈنی بلوچی کہ ہر کا مرچی نشر بوگا ات آ زمانے ءَ۔ جی۔ ہمایانا ریکارڈ کنو، پدا ترجمہ کنو، واجہانا بدے کہ آیانی تبیگ انت، تبیگ نہ، اے بلوچ چے گوشگا انت۔ اے ڈولے نہ، ارے گوشتے مانیٹرنگ۔ تو ما اے دو شو انٹرویو دا جاگہ خالی بوتگ۔ من سنگتے کہ شت، آئی گو کہ اے جاگہ خالی انت، تو برو۔ من کہ شت، من درخواست دا، ڈائریکٹر نشتگا، یک دگرے تا انٹرویوش گئے، نام سلام دعا و ایش واش کو، کون ہے جی؟ فلانا ہے۔ کہاں کے رہنے والے ہیں؟ مکران کے رہنے والے ہیں۔ اچھا، اچھا۔ زبان کیا بولتا ہے؟ وہ جی بلوچی۔ کندگا لگے، یہ مکرانی اور زبان بلوچی، یار یہ کیا بات؟ تو مکرانی ہے نا؟ ہاں۔ پھر بلوچی کیسے بولتا ہے؟ یہ تصور تھا۔ جی۔ یہ بلوچ پاکستان ءِ ہائی لیول ہما کہ پالیٹکس ءَ نہ اتاں، ہمیں بالکل ہمیں میڈیا و ہمیں سلسلے ءَ۔ جی۔ تو پمیشا ما کستیں یہ چیز دارا دیستگ ات، ما چارے، تو ما چارے کہ ایشی ءَ پدا پراہ و شابیل بوان بو، یہ چیز لگت بوتاں۔ بالکل۔ سک زوت لگت بوتاں۔ بالکل۔ تو پدا پاک و صاف نوں سرپد و باں، بلے سرپدی ءَ نوں سر گوستگ۔ بیانیہ پرشان بوتاں۔ نوں پرشان بوتاں، بالکل پرشان بوتاں۔ نوں آیاں کہ دی، آیاں حیران اتن۔ نوں او خیر، نوں آ ڈول نہ، لیکن ہنگا بلوچی پش کپتگ، گوشی بلوچی بھائی۔ نو ایشی ءَ تو آیانا بکش ہلار کن، آرا بلوچی رجمنٹ گوشن، بلے مارا گوشن بلوچی بھائی۔ تو نو چونے کنے؟ و ہمے رنگ واجہ شمے کلا آزمانک ہم وتارا مٹ کنان کتا گوں۔ ہمے ڈولا ما آزمانک کم کم کسان بوتا، کم نزور بوتا، ڈنی کمک و چنے نہ بوتگے۔ بلے۔ او وتی ودرودی ڈولیا رستا۔ بلے۔ او مئے وانوک و زانوک ہم کم بوتگاں، نزور بوتگاں، ذرائع کم بوتگاں، بلے پدا آیاں وتی من بس دیما اہتا، باز دیما شتا ہمے دورانا۔ نوں مزن ہے۔ ما منن نے کہ مزن ہے، چاہے ہر کسی محنت بوتا، بے ورنا و پیرین و درسانی برکتا اے مزن بوتا نوں۔ جی۔ شما واجہ زمانگی گندان پیداکے، بازیں شمے تجربہ بوتگاں، بازیں واقعات بوتگاں۔ چوشیں انگت تجربہ یا واقعہ ہستیں کہ نعمت اللہ گچکی صاحب تنیگت انگت نوشتہ نہ کتا و واجہ دلائیں کہ نوشتہ بکنی؟ یار ما تو کہ من ترا گو، تو انچیں جستے کو کہ اے واہگے۔ جی۔ اے ہر کسی باز واہگے۔ جی۔ ما ہما روچاں کہ نوشتہ شروع کتا تو منی و بس نوشتہ منی دل ءَ اتاں نثر۔ بلے۔ نثر ءِ تہا پدا آزمانک۔ بلے۔ تو اے منی بس و نشتہ منی دل ءَ۔ لہذا دگہ نیمگا من نشتگاں۔ اور آ کہ نشتگاں ظاہر ہے منی دماغ ءِ تہا آیانی ردوم کم بوتا۔ جی، جی۔ تو منا سکین دئیگ نہ بوتا چہ منی ذہن ءَ کہ ما اے کارا بکناں۔ تو ما گیشت بس و ہمیدا چون بوتگاں۔ البت چنا مضمون ءِ نبشتہ ءَ۔ جی۔ منی دل ءَ لوٹتا کہ من نبشتہ بکناں، کم باز من نبشتہ کتا، لیکن انکہ من نہ کتا کہ من چون کناں، مثلاً یک دو کتاب من چہ نبشتہ کرتا، عام حالاتانی سرا و ایشانی یا مختلف۔ اے منی، بلے منی پسندیدہ ایز سچ نہ بوتگاں اور من پدا دگہ آ ڈولا پروفیشنلی سوچ ہم نہ بوتگ کہ من بکنیں کہ مہلوک بوانی تو پدا جاگہ آئی ءَ بہر بہ بیت، سر بہ بیت، ما سر بکنائینیں، چنے کنائینیں، چاپ بکنائینیں۔ تو من گیشتر گڑا ہمیشی سرا ہمدا داشتہ وترا، انگا وترا ہمدا دارگا ہوں۔ جی۔ تو دومی سنگت ہے میں، یکے مستریں سنگت میں واجہ، تو نام ارگ ءَ ہما سنگت میں کہ آئی منی گوشتہ کہ اودا برو۔ بلے، بلے۔ پرواز صاحب۔ پرواز۔ تو پرواز صاحب ءَ منا یک رندانے جست کو کہ تو شاعری کتا؟ من گو کہ نہ، من شاعری نزانی۔ گوشت تو ہچ بہ نہ کتا؟ من گو نہ، من ترا گو من نزانی نی گوشا۔ گوشی بہ نہ کتا؟ اچھا، پہ دل نہ کتا؟ تو من گو، اڑے، تو واجہ تو من ہو زانے نہ زانے، من یک گپے جنے سیدھا گوشے، من گوشی من نزانی، گڑا من نزانی نی۔ بلے۔ تو زبر ہے، ہرچی کت کنے، ہرچی نوشتہ کنے۔ تو من زانی کہ نمونہ واسطہ۔ جی۔ کم و باز ادا ادا نمونہ دہنا اتکا، موقع رستا یا چیزے وجہ میں سکینے رستا تو کم باز نوشتہ من کتا۔ بلے۔ لیکن چوشیں فیلڈ پش نہ کپتا کہ من بگوشاں نوشتہ تہا۔ جی۔ پش کپتا۔ البتہ ایشن کہ ما ایشیا گوشن کہ انکا کہ میرا خدایا زندگی داتگا تو ما بوتگا، ما ہستن تننگا۔ تو ما انکا کہ مارا کنگی بوتا، ما نہ کتا، اے ارمان منا ہست۔ جی۔ کہ ما باز کت کو، بلے ما باز وقت پہ پوتاری ءَ گوازینتا۔ ما نبشتہ اے افسوس مردم ءَ را بی۔ نون کہ مئے عمر کٹتا، کہ نون کہ مئے قوت آ نیستن کہ ما نبشتہ چیزے بکناں۔ نون ما باز چیزاں نوں یات کن کہ یار اے تو ما کت کو۔ تو نوں پمیشا ما ہمیں زوت بی کہ ما یک چنے کتابے مکمل کتا، آئیں چنے، آپ بیتی و جگ بیتی و ہمیں کہ گوشنتی۔ جی، جی۔ تو ما آرا بلوچی ءَ ترینتا و بلوچی ءَ شاید من خیالا دگراں و دگہ ڈولا گوشتا، بلے من ترینتا، امیدیں ہمیں بلکہ دیما بے۔ آئی ءَ ما گوشتا زند حال۔ زند حال، بلے۔ ہاں۔ پمیشا یک دگہ یکی ما سفر حال ما گوشتا۔ جی، جی۔ سفر حال ما یکی نوشتہ کتا، اور آرا من گوشتہ سفر حال۔ تو اے ما نمونہ ءِ واسطہ نوشتہ کتگاں۔ بلے۔ او یکے اور دومی ایش انت کہ منا آیانی نام بلوچی ءَ دوست نہ بوتگاں۔ بلے۔ پرچا کہ زند حال آرا گوشن کہ آپ بیتی، آپ بیتی، عبداللہ جان ءَ نوشتہ کرتہ، مسترین ہمائیں، جی، جی۔ یکے دو دگرے ءَ کرتہ، آ منا دوست نہ بوتگاں۔ جی، جی۔ تو من پمیشا ایشرا انٹروڈیوس کو، من یک کتابے نوشتہ کتا، نثر ءِ گے، جی، جی۔ اے افسانہ ءِ گے نئے، چوشیں کم من نوشتہ کتا اے ڈولیں۔ و پدا ہمے ڈولا ایشی ءَ کہ من گو کہ اے زندال باز کم بوتا، لہذا یکے من مان کنی تا انچکا گیشتر بی۔ جی، جی۔ ادا دگہ پیما چوشیں منا مزنیں شوقے نہ بوتا کہ من ایشرا بلکیں، بلے ہو بازیں چیز انچین انت کہ ذہن ءَ کایاں کہ آ ایر بباں کتابے، تاکے ءِ سرا کہ یکے ءِ چمش بکپیت و آؤکیں زندا کہ اے ڈولیں چیز ہم بوتا، اے ڈولیں مردم ہم بوتا، اے ڈولیں نالائق ہم بوتا، اے ڈولیں لائقیں ہم بوتا۔ کم و بازے، کم و کیما اے ہم نوشتہ کتا، دگہ نہ بوتا منا۔ شوق انگا منا افسوس نہیں، ہمیش انت کہ ما کنگی ایں باز، ما کم کتا۔ جی واجہ شما کہ ہمے زمانگانی گپاتے، پدا ما ترقی پسند ادب ءِ ہم گپ جا و بازیں واقعات کہ بوتگ اتاں، اے گپ ما جتاں۔ یک سوال ایشیں کہ گواچن نویسی ءَ کہ حقیقت پسند ادب ءَ چہ ابید شمئے کرا امیجنیشن یا تخیل ءَ را چنچو اہمیت بوتا؟ ایشی چے بوتا؟ شما امیجنیشن ہم اہمیت داتا رائٹنگ ٹیم ءَ، اگنا شما تنا گواچن نویس بوتگے، ہما کہ واقعات کہ اصل بوتگن زندگی توکا؟ نہ، ما اے ہمے خیالی فکری جی۔ گپ و خیال منی کہ ذہن ءَ اتکگاں، اے منا دوستر بوتگاں۔ جی۔ تو کمکے ہورت بچارے منی آزمانکانی تہا، جی۔ اے ہمے ڈولیں شتراں۔ آ دگہ کہ یک چیزے بوتا اور آ نوشتہ کتا، آ ہم ہستاں، اے نہیں کہ جی، جی۔ نیاں۔ بالکل۔ اے کہ منی تصوری بوتگاں، ظاہر انت کہ یک چیزے ءَ را ما چون پسند کتا، اثر انداز بوتگوں، ہمائی اثر من زرتا، لیکن آئی جندا را من نہ زرتا۔ بلے۔ ہاں، من وت وتی فکر ءَ را و منا ہما امیجنیشن منا دوست بی ہم۔ جی، جی۔ چنانی تہا نوشتہ کنگے گا۔ تو ما ہمے نوشتہ گیشتر نو دوست داری۔ واجہ، ہمے زمانگا پدا ما گندیں کہ بلوچی توکا جدیدیت ءِ یا کہ ماڈرنزم ءِ ہم تران کایاں، جی۔ فکشن وتی ٹیکنیکاں بدل کاں، پوری لبزانک ءِ سر یا کہ آرٹ ءِ سرا وتی اثراں دور داں۔ شما ہم یقین گندگا ئے کہ جدیدیت ءِ بحث بوگا یاں، شما اے بحثاں چون گندگا اے زمانگا؟ بحث بوگا ایں، کار ہم بوگا ایں، وانگا ایں ہم، مخلوق وانینگا ایں ہم۔ جی، جی۔ بلے حقیقت و ایشیں، جدید کہ استیں جدید ایں۔ جی، جی۔ آ کہ استیں دیما رو، ہر کسی منی جندے ذاتی خیال ایں۔ بالکل۔ کہ جدید کہ بو آ جدید ایں۔ آ جدیدیت ءَ را تو پشتا برت نہ کنے۔ بلے۔ آ دیما روان کاں۔ آ پشتے یک چیزے ہستیں، آ پشتا پشت کپی، آئی ءِ ہما پاد و رنداں یکے گیت و پدا دیما بلکنگا بے۔ بلے جدیدیت دیما پیداک ایں، دیما آیان ایں، ردان کن منی خیالا۔ جی، جی۔ ما ہمے ڈولا ایشرا گندگا اوں۔ چونکہ من گندن نے، باقی من چون متاثر بوتگاں یا چون چون کتا، ما نزانی، من وت را گوشت نہ کنی۔ بلے۔ بل دوست منا ہمے بوتا۔ جی، جی۔ یعنی شما شعوری رنگا کوشش نہ کتا کہ ما اے لیکہ ءِ ہمراہداری بکنیں؟ نہ، ما چو نہ کتا شعوری، بلے من اگہ کتا، بلکہ کتا، من بالکل اگہ منا محسوس بوتا، من کتا۔ جی، جی۔ جی ہاں۔ شما واجہ کماشیں نبشتہ کار رنگا، آزمانک نویس رنگا، انوگیں نوجوان ورنا کہ شما گندے ہما کہ فکشن نویسگا یاں، شمئے خیال ءَ کجام چیزاں کہ ورنا آ چیزانی خیال ءَ بداراں فکشن نویسگ ءِ وقت ءَ؟ بہرحال، دگرے سوج دیگ سک گران ایں، پرچہ کہ ہر کہ چیزے کاں، باز آں کہ من وت کواسے اوں، جی، جی۔ من زانتکارے اوں۔ جی، جی۔ تو پمیشا آئی بارہ ءَ گوشگ وا نبی، بلے ما یک گپے کہ ما انت کہ ہمے چنے ڈائلیکٹ ءِ بارہ ءَ کمیں سوئینت گپ ءَ را۔ بلے، بلے۔ اور دومی ما آئی ءِ کہ استیں اے تصوری گپے کہ تو نبشتہ کہ کنے آرا تصور ءِ تہا بیار گوں۔ جی، جی۔ تصور ءِ تہا من گوشیں کہ ایشرا بے خیال مکن، نوکیں وت جد چن پیدا مکن۔ من دیستہ کہ مردم نوکیں چیز پیدا ءَ کن وت۔ جی، جی۔ تو من گوشیں کہ ہما کہ نیچرل موجود ہیں مئے تہا، مئے سوسائٹی ءِ تہا، مئے مخلوق ءِ گا، مئے مردمانی، ہما ہرا کہ ما زرتا، ہما ہرا ما برودینا، کمکے زیادہ صاف و سلر بکنن و چوکہ دیما بیارن کہ مخلوق ءَ را پسند کن، بلے۔ آئی را بوانی۔ و زبان ءِ شری ہمیش انت کہ آ وانگ ءِ لائق بہ بی، مردم ءَ را وانگ ءَ پہ پسند بہ بی۔ بلے۔ و پسند ہما ڈولا بی کہ تو ہما چاگرد ءَ کہ تو نشتگ ئے، ہمائی تہا، چمائی تہا تو وتی شریں و خوش رنگیں پلاں درچنے و پدر کنے، مزن کنے۔ بلے۔ باقی پشتا کپتگیں و وتی ڈولا یاں پشت کپاں۔ جی، جی۔ دیما روک، دیما رہاں۔ جی۔ ما ہمے ڈولا ایشرا سمجھاں۔ ما، واجہ مئے جست دیمترا ہم باں۔ مئے کوشش ہمے بی کہ ما دگہ موسمے گوں شما بنندیں، ما گیشیں جست بکنیں و شمارا چہ گیشتریں پسو دست بگریں۔ ما مروچی دیوان ءَ شمئے لک لک منت واریں۔ وش بات ئے۔ وش نام بات ئے۔ وش بات۔